بنیادی گپ اش انت کہ کیچ وت لیب و گوازی ءِ یک بلائیں کستیں تو بگو ایپی سینٹرے۔ آ زمانہ ءَ کستیں چوشیں گراؤنڈ نہ بوتا، چوشیں وسائل نہ بوتا۔ او کسانیں کسانیں گراؤنڈانی توکا ما لیب کتا، بلے خاص طور ءَ فٹبال ءَ کیچ سک دیما بوتا۔ او آ وقتیگیں نامداریں کھلاڑیاں شتا مستونگ ءَ تا کوئٹہ ہم کپ آورتا۔ تو من گوں شمئے سنگتانی چہ فٹبال ایسوسی ایشن بہ بی، والی بال ایسوسی ایشن بہ بی، کرکٹ ایسوسی ایشن بہ بی، آہانی تجویزانی سرا انشاءاللہ مارا اگاں ایندی فنڈے دات، ہمینچو کہ ما شمارا ساری ءَ داتا، گیشتر بدیاں، کمتر مدیاں، بلے منی گوں شما دستبندی ایں کہ کموکی وتی دستا دراجتر بکنے۔ ہما کلب کہ رجسٹراں آ و ضروری آں، بلے کش و کرا نوکیں کلب اتکا، چونکہ ما پیری پس پیری شتگاں اودا آسکانی ءَ، آسکانی یک بلائیں آبادی، اودا نوکی ہمیشی کرکٹ شروع بوتا۔ او آپسری لدے بازار ءَ ہم کہ استیں کرکٹ نوک شروع بوتا، آ مئے کرا اتکگاں۔ شمئے کرا گنجاش بی، آہانی چارگ و دلگوش بکنے۔ و اسکول ءَ ہم اگاں دیمترا منا فنڈ گیشتر رسیں، من کوشش کیں کہ شمارا گیشتر بدیں، تاکہ اسکول ءِ سطح ہم شما آ روچی کہ استیں اے ٹورنامنٹ چین بوتا، گولڈن ویک بوتا، ایشی ءِ توکا اسکول ءِ ہم مزنیں کرکٹ و فٹبال ءِ ٹیم بوتگاں۔ فیسٹیول ءِ گجی۔ نوں شمئے کوشش ما کناں دگہ جاگہاں اگاں کش و کرا، اے مزنیں اسٹیڈیم ءَ اودا کپتا، چین سری کہنے کرا من کوشش کیں کہ آئی ءِ ہم کار شروع بہ بی کہ آ سکیں بلائیں 50، 40، 50 ایکڑیں۔ او اگاں پارٹیاں ما گوشاں کش و کرا اگاں ہر جاگہ گراؤنڈے نے، اگاں استیں شر کنگ و لوٹاں مارا بگوشاں تجویزانی توکا۔ غفار صاحب شما نشتگے و چاہے فٹبال ءِ ہم سنگت نندوکاں، والی بال ءِ ہم سنگت نندوکاں، اے رندی والی بال ءِ واسطہ ہم ما یک اسٹیڈیم کسانے داتا 1 کروڑ ءِ۔ تو باید ہمشیں کہ ہر میتگ ءَ کم از کم فٹبال، کرکٹ و والی بال ءِ کہ استیں گراؤنڈ بہ باں یا گونڈوے پریشی ءَ زبہر مہ بی کہ اودا لیب ءِ جاگہ نیست انتگا۔ ما شمئے درستینانی منت ءَ گریں و من گوں شمئے گوما دستبندی کئیں کہ ما و شما بایدیں کیچ ءَ فٹبال ءَ را، کرکٹ ءَ را، والی بال ءَ را، انڈور گیمز آنا، چو مئے باز خواہش است کہ ما اسپورٹس ءِ سر زیادہ توجہ بدیاں، بلے من نزانی اے رندی فنڈنگ ءِ صورتحال چی بیتیں۔ بہرحال ہرچی کہ بی، ما کوشش کناں گیش بہ بی، کم مہ بیتیں۔ گوں ہمے گپاں شمئے منت۔